بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق وکھری ڳالھ دے نال حاضر ہاں۔ امید کرنا میرے سارے بھرا بالکل ٹھیک ہوسو۔ چینل تے پہلے دفعہ آئے ٻیٹھو تے سبسکرائب کر گھنو۔ شروع کروں اڄ دی ویڈیو۔ جاوید چوہدری ساݙے ملک دا ہک نامور کالمسٹ ہے، میں اوکوں بڑے شوق نال پڑھداں۔ او آہدے، میں ہک دفعہ فیصل آباد کنوں امریکہ دے سفر دے اتے ویندا پیا ہم، جہاز وچ ٻیٹھوں، نال والی سیٹ دے اتے ٻیٹھا ہویا بندہ میکوں شکلوں تے جٹ لڳدا ہا، لیکن اوندے پہناوے کنے لڳدا ہا کہ اے آدمی اچھا خاصا امیر ہے۔ ہݨ اتنی طویل سفر اور نال ٻیٹھا ہویا آدمی نال گفتگو نہ تھیوے تو کیویں کٹیجے سفر؟ لہذا میں فیصلہ کیتے کہ جٹ ہے بھاویں باشعور ہے، ایندے نال گفتگو شروع کریندے ہیں تاکہ سفر ساݙا جیڑھا ہے او آرام نال کٹیج سڳے۔ او آہدے، میں اوکوں ݙسیے کہ یار توں میں ایویں اگر خاموش ٻیٹھے رہ ڳیوسے تے طویل سفر ساݙا ڳاٹا گھن ویسی، آ کوئی ڳالھ کریندے ڄلوں۔ او آہدے، اوں ٹھڈا ساہ بھرے، اوں آکھے، یار میں اگر اوں ݙینہہ خودکشی نہ کریندا تاں اڄ میں تیݙے کٹھے جہاز تے نہ ٻیٹھا۔ او آہدے، میݙی چھرکی نکل ڳئی، میں سیٹ دے اتے الرٹ تھی کے ٻیٹھا، اے کیا آکھ ڳئے بندہ کہ میں خودکشی نہ کریندا۔ میں کہ توں خودکشی کیتی، توں ودا کیویں؟ او آہدے، میکوں سٹوری سݨوائی ہے کہ اساں ہندوستان اچ ہاسے، جیڑھے ݙینہوار پاکستان بݨے، میݙے آباء و اجداد ہجرت کر تے آئن، میں چھوہر ہمی اوں ویلے۔ اساݙے گھریلو حالات بالکل مشکل ہوندے ہن، بعض اوقات کھانا گھنݨ دے وی ساکوں پریشانی ہوندی ہے۔ تے میں جیڑھے ویلے جوان تھیاں، بالغ تھیاں، میݙی اپݨی برادری دے وچ شادی کر ݙتی ڳئی ہے۔ ہݨ جیڑھے ویلے بیوی آ ڳئی ہے، روز ساݙا جھیڑا ہوندا، طعنے میہݨے ہوندے ہن، اے ٻئی چیز گھن آ، اے ٻئی چیز گھن آ، میں کنے ہوندی کجھ شے ناہی۔ او آہدے، میں ہک ݙینہہ انہیں حالات کنے تنگ تھی کریں فیصلہ کر گھدے کہ میں خودکشی کراں۔ میں بازار ڳیاں، زہر دی ہک شیشی گھن آیاں، مکان دی چھت دے اتے ونڄ کے ٻیٹھاں، اتھاں ٻہہ کے موت میݙے کنوں 2 فٹ دے فاصلے تے لاتھی، میں ہتھ ایویں ودھا کے اوں شیشی کوں چا گھنݨا ہا، زہر اپݨے اندر اونڈیلݨی ہئی اور مر ونڄݨا۔ او آہدے، ہیں لمحے میں ڈیسائیڈ کیتے کہ میں حقیقی خودکشی نمی کریندا، ٻئی خودکشی کریندا۔ میں اوں زہر دی شیشی کوں اچھل کے پریں سٹے۔ میں آکھیے، میں فرض کر گھدے کہ میں اڄ مر ڳیاں۔ میں نہ دھپ کوں ݙیکھساں، نہ میں بکھ کوں ݙیکھساں، نہ میں تریہہ کوں ݙیکھساں، نہ میں بے عزتی کوں ݙیکھساں، میں کہیں جسمانی تکلیف کوں پیش نظر نہ رکھساں، کیونکہ میں مر ڳیاں۔ او آہدے، میں اٹھی کے تلے لتھاں، گھروں کوئی الوہا تلوہا چاتے می، ذال کنے کوئی پیسے ہن تے چاتے می، کوئی زیور شیور دی شکل اچ تھوڑا ٻہوں دستیاب ہا، اوہی چا بازار اچ ویچ، چار پیسے جیڑھے تھین، فیصل آباد دے فیکٹریاں دے وچ اوں ویلے کٹ پیس کپڑے دے ملدے ہن، میں اوہے گھن گھدن۔ میں ہک چوک دے اتے ونڄ کے کھڑ ڳیاں، انہیں کوں ویچݨ پئے ڳیاں۔ ریٹ انتہائی کم ہوندا، منافع تھوڑا، سیل زیادہ آلے اصول دے اتے میں او کم کرݨ شروع کر ݙتے۔ چند ݙیہاڑیں دے وچ میݙا کم اتنی چلݨ پئے ڳئے کہ نال نال آلے بازار آلے دکاندار میں کنے جیلسی فیل کرݨ پئے ڳن کہ اے بندہ سستے کپڑے ویچ کریں ساݙے گاہک خراب کریندے۔ میکوں بکھ لڳدی ہئی کہ میں کجھ کھاوݨ واسطے ملے ہا، لیکن میں آپ کوں آہدا ہم، یار توں تے مر ڳئیں، تیکوں کیہیں بکھ؟ میکوں تریہہ لڳدی ہئی، میں آہدا ہم ونڄاں گھر پاݨی پی آواں یا کہیں ٻئی پاسے ونڄ کے پاݨی پی آواں، ولا آپ کوں آہدا ہم میں تاں مر ڳیاں، موئے بندے کوں کیندی تریہہ؟ میکوں کھڑیاں کھڑیاں لتیں دے وچ درد پووݨ پئے ویندا، میں آہدا ہم کہ میکوں مسئلہ ہے، میکوں کݙہیں ونڄݨا چاہیدا ہے، لیکن میں آہدا ہم میں مر ڳیاں، میکوں کیندی تھکاوٹ؟ میں زیادہ وقت، زیادہ توجہ اپݨے کم کار کوں ݙے پیا سڳدا ہمی۔ اور بعد دے وچ میں اے سوچے کہ میں اپݨے کم کوں ہک مختلف روپ ݙیوݨے، کٹ پیس فیکٹری دے وچوں گھن کریں، میں انہاں دے مقبول پرنٹ کرواوݨ پئے ڳیاں۔ چھوٹے چھوٹے جیڑھے پرنٹ خانے لوگ لائی پئے ہوندے ہن اتھاں ہو۔ ایندے نال میݙی سیل مزید بوسٹ تھئی ہے اور میں ایں قابل تھی ڳیاں کہ میں ہک دکان لاواں، اوندے وچ ٻاہواں۔ مقامی تاجریں میݙی جیلسی کنوں کوئی آدمی بھیڄن، انہیں میکوں ہک ݙیہاڑے چوک دے وچ سرعام مارے، کٹے، گھیلے نے میکوں۔ لیکن میں اپݨے آپ کوں آکھیا کہ توں مر ڳئیں، اے بے عزتی، اے بے حرمتی، اے تکلیف، تیکوں کیا؟ او آہدے، میں اونکوں محسوس نہیں کیتا، میں اپݨا کم کریندا رہ ڳیا، میں نمی ہٹیا کم کرݨ۔ مقبول ترین ڈیزائن کپڑیاں دے اتے پرنٹ کروا کے وچیندا رہ ڳیا، اور میں چند ݙینہیں دے بعد ایں قابل تھی ڳیا کہ میں ہک چھوٹی جہی اپݨی پرنٹنگ مشین گھن گھدی ہے۔ اوندے کجھ عرصے دے بعد میں ہک چھوٹی جہی فیکٹری مل گھن گھدی ہے۔ اوندے بعد میݙیاں فیکٹریاں ݙو تھین، چار تھین، چھی تھین، اٹھ تھین، 10 تھین، اور اڄ میں فیصل آباد دا مشہور صنعت کار ہاں۔ میݙی فیملی انجوائے کریندی پئی ہے۔ اڄ او حالات نہیں رہ ڳئے، میں دنیا دی ہر نعمت کھا سڳداں۔ میں بیرون ممالک جہازیں دے سفر کرینداں، مہنگے ترین ہوٹلیں دے وچ کھانے کھانداں اور سمداں۔ میں تہوں تیکوں آکھیے میں او خودکشی نہ کریندا تے اڄ میں اتھاں تیݙے کٹھے جہاز تے نہ ٻیٹھا ہوواں۔ جاوید چوہدری آہدے، میݙا دماغ ہک دفعہ گھم ڳئے کہ یار کاش ساݙے وطن دا ہر نوجوان اس قسم دی خودکشی کوں سوچے۔ او آکھے میکوں جاڳݨا پوسی، میکوں نیندر دی تکلیف ہوسی، میکوں دوستیں کوں چھوڑ کے پڑھائی دے اتے توجہ ݙیوݨی پوسی، میکوں جو کرݨا پوسی میں کریساں، میں پڑھساں اور کجھ نہ کجھ بݨساں۔ میں دھپ دے اتے کھڑ کے محنت کریساں، میں گرمی دے وچ کھڑ کے محنت کریساں اور میں ہر صعوبت برداشت کریساں، لیکن میں اپݨے حالات ٹھیک کریساں۔ کاش میݙے ملک دا نوجوان چھوہریں دے پچھوں خودکشی نہ کرے، موبائل نہ ملݨ دے اتے خودکشی کرے، موٹر سائیکل پیو نہیں گھنا ݙتا خودکشی نہ کرے۔ کاش او اے خودکشی کرے کہ میں ہر دنیا دی تکلیف کوں سہہ کرائیں، موٹر سائیکل وی اپݨا گھنساں، موبائل وی اپݨا گھنساں۔ اور میں نوجوانیں کوں خاص کر اے ݙسیساں کہ تساں جیڑھے ویلے فنانشلی سٹرانگ تھی ویسو، تہاکوں 10 سوہݨیاں چھوہریں تہاݙے پچھوں لائن اچ ہوسن۔ اے پاسیبل ہی کائنی، اے سارے غربت دے رولے ہوندن، سارے بری معیشت دے نتیجے ہوندن کہ تہاکوں کوئی اپݨی بیٹی نہیں ݙیندا یا کوئی بیٹی ݙیوݨ دے اتے راضی نہیں تھیندا۔ تساں اپݨیاں خواہشات حاصل نہیں پئے کر سڳدے ہوندے۔ تساں فرض کر گھنو کہ تساں مر ڳیو، تساں ہر تکلیف برداشت کرو، ہر جدوجہد کوں اپݨے اتے روا رکھو تاکہ او ساریاں چیزاں تساں خود گھن سڳو۔ یونس گرچاݨی ہک لڑکی دی محبت حاصل نہ کر سڳݨ تے خودکشی چا کرے۔ اساں ویوز واسطے مختلف آئیڈیاز، مختلف ڳالھیں جیڑھے ہن او لوگیں کوں سݨا کے ویوز گھندے پیوں، ارننگ کریندے پیوں، سارا کجھ کریندے پیوں۔ اساں اوں چیز کوں روزی دا بݨا بݨا گھدے۔ یونس خان توں مر ڳئیں، مسکان زہرا ولا ہی نہیں ملی۔ ایسا کم کیوں نوی کیتا جیندے رزلٹ دے وچ تیکوں تیݙی اوہا چیز مل ونڄے ہا جیندے واسطے توں مردا پئیں؟ اے والدین نہ منے، اے ابا نہ منے، اے ابا نہ منے، اے سارا ایہو مرݨا ہے۔ تساں اتنی مضبوط، مستحکم اور ناگزیر نہیں وے بݨے کہ تہاݙی کوئی ڳالھ نہیں منیندا۔ توں آپ کوں اوں سٹیج دے اتے گھن آندا کاش کہ کوئی وی بندہ تیݙی خواہش دی راہ دے وچ رکاوٹ نہ بݨیا۔ توں اپݨی دکان، اپݨا کاروبار، اپݨا سارا کجھ ختم کر ݙتی ہک خواہش دے پچھوں۔ چھیکڑ تیݙے کولوں تیݙی ہک زندگی ہئی، اونکوں کھس گھدی آپ کنے۔ سوچی تیݙے جیڑھے ݙو چھوٹے ٻال ہن، انہیں دا کیا رہ ڳئے؟ سوچی جیڑھی جوان عورت کوں اپݨے پچھوں بیوہ کر کے ٻلہا ڳئی، اوندا کیا بݨے؟ ٻڈھڑے پیو، ٻڈھڑی اماں دا کیا سوچی؟ ایہا آخری اللہ دی ݙتی ہوئی نعمت ہئی جیڑھی تیکوں فری اچ ملی ہئی، اللہ تعالیٰ دی عطا ہئی، تیں ہیندے اتے کاوڑ ماری ہے۔ نوجوان خودکشی کریندن، او اے نہیں سوچیندے کہ اساں تکلیف برداشت کر کے خود موبائل گھنݨ دے قابل تھیووں۔ ابے موبائل نہیں گھن ݙتا، زہر پی مر ونڄݨا۔ خود سٹرگل کر کے موٹر سائیکل نہیں گھنݨا، ابے کوں آکھݨے موٹر سائیکل گھن ݙے، نیویں گھندا میں مردا پیاں۔ مطلب یار، تساں کیوں نیوے ایں پاسے آندے؟ فزیکل موت دی بجائے تساں ذرا اے اپݨی آکڑ اور اپݨی پھوت اور اپݨی انا کوں قربان کر کریں جدوجہد والے پاسے آؤ ہاں، ہر چیز حاصل کر گھنو۔ ویڈیو زیادہ طویل تھی ڳئی، ملسوں ولا نویں ویڈیو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، اجازت ݙیسو، اللہ حافظ۔